أيها الناس اعبدوا ربكم الذي خلقكم والذين من قبلكم لعلكم تتقون. بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على رسولنا محمد وعلى آله وأصحابه أجمعين. أما بعد. السلام عليكم ورحمة الله وبركاته. ھۆرمەتلىك تېلېۋىزور كۆرگۈچى بۇرادەرلەر، بۇ قېتىمقى دەرسىمىزگە يەنە خوش كېلىپسىلەر. بىزنىڭكى بۇ قېتىمقى دەرسىمىز ئىسلام ۋە ھاياتنىڭكى ئۈستىدە كېتىپ بارىدۇ. بۇ قېتىمقى دەرسىمىزنىڭكى ئاساسىي مەۋزۇيى ھىجرى ئىسمائىل. يەنى بىز ئىسلام دىنىنىڭكى بەشىنچى رۇكنى بولغان ھەجنىڭكى ئۈستىدە كېتىپ باردۇق. ھەجگە ئالاقىدار بولغان بۇ پائالىيەتنى قانداق قىلىمىز؟ بۇنىڭ ئۈستىدە توختالدۇق ۋە ئۇنىڭدىن باشقا بۇ ھەج پائالىيىتى مانا مەككىدىكى شۇ ھېلىقى ھەرەم دېگەن جايغا بېرىپ قىلىدىغان بولغاندىكىن، بىز ئالدىنقى دەرسىمىزدە كەبە دېگەن نېمە، ئۇنىڭكى خۇسۇسىيەتلىرى ۋە ئۇنىڭدىن باشقا مانا ھەجرى ئەسۋەد ۋە ئۇنىڭدىن باشقا كەبىنىڭكى شەكلى دېگەنلىدەك، مانا كىم كىم بىنا قىلغان، بۇنىڭ ئۈستىدە توختالغانتۇق. ئالدىنقى دەرسىمىزدە مانا مەسجىدىل ھەرامنىڭكى ئۈستىدە توختالدۇق. مانا مەسجىدىل ھەرام ئىبراھىم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا بىنا قىلغان، ياسىغان دەۋرنىڭكى ئۆزىدە كەبە ۋە مەسجىدىل ھەرام ئىككىسى بىر ئەينى بىر يەردە ئەمدى. مانا بۇ، مانا ئالدىنقى دەرسىمىزدە بۇ دېيىلىپ ئۆتۈلدى. مانا بۇ شەكىل تا مۇشۇ ئىبراھىم ئەلەيھىسسالام بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى بەشىنچى دادىسى بولغان قۇسەي ئىبنى كىلابنىڭكى دەۋرىگىچىلىك مانا بۇ كەبىنىڭكى ئەتراپىدا، يەنى ھەرەمنىڭكى ھۇدۇدىدا ھېچقانداق بىر ئۆي يوقتى. ھېچقانداق بىر ئۆي يوق. بۇ تۇرىدىغان ئادەملەر ھەرەم ھۇدۇدىنىڭكى سىرتىدا مانا ئۆيلىرى شۇ يەردە ئىدى. نېمىشقا بۇنداق قىلىتتى دېگەندە، مانا بۇلار ھەرەمنى، يەنى كەبىنىڭكى ناھايىتى ھۆرمەتلەپ، بىز ئۇ يەرگە يېقىن مۇنداق تۇرساق بولمايدۇ دېگەن بۇ ئاساس شۇنداقتى. مانا قۇسەي ئىبنى كىلابنىڭكى دەۋرىگە كەلگەن ۋاقىتتىكى ئۆزىدە، ئاندىن كېيىن بۇ يەردە بىر قانچە خۇزائە قەبىلىسى بىلەن ئۇرۇش بولدى. ئۇنىڭدىكى بۇ باشقۇرۇش ھوقۇقىنى قۇسەي ئىبنى كىلاب بۇ ئالدى ئەمدى ئۇلىدىن. ئالغاندىن كېيىن شۇنىڭكى، ئۇنىڭكى مەسلىھەتى بىلەن مانا بۇ ھېلىقى قۇرەيش قەبىلىسىنىڭكى ئادەملىرىنى كەبىنىڭ ئەتراپىغا ئۆيۈڭلىنى مانا شۇ يەرگە سېلىڭلار. شۇنداق سالساڭلار قالغان ئەرەب خەلقى سىلىنى ھۆرمەتلەپ، سىلىگە تاجاۋۇز قىلىپ كېلىدىغان، ئۇرۇش قىلىدىغان بىر ئىش بولمايدۇ دېگەن بۇ پىلانى بىلەن بۇلار ئاندىن كېيىن كەبىنىڭكى ئەتراپىغا ئۆي ياساپ، مۇشۇنداق تۇرغان بولدى ئەمدى. بۇ ئىش مانا شۇ كەبىنىڭكى ئەتراپىدا، مانا كەبىنىڭ ئۆزى، كەبىنىڭ ئەتراپىنى تۆت بۇرجەك بولغاندىن كېيىن شۇ تاۋاپ قىلغۇدەك مىقدارغىچە ئۆينى شۇنداق سېلىپ، ئۆينى شۇنداق سالغان. بۇ كەبىنىڭ ئەتراپىدا ھېچقانداق بىر توساق، بىر نەرسە يوق ئەمدى. مانا بۇ ئىش، توساق بولسىمۇ مۇنداق بىر ياغاچتا بىر نەرسە بارتى، تاۋاپنى شۇ يەردە قىلاتتى. مانا بۇ ئىش ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى زامانىغا كەلگەن ۋاقىتتا مۇشۇنداقتى. ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ زامانىغا كەلگەن ۋاقىتتا. ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى زامانىغا كەلگەن ۋاقتىدىكى ئۆزىدە مانا سۇ ئاپىتى بولۇپ، شۇ چاغنىڭكى ئۆزىدە مانا بۇ ناھايىتى بەك ئادەملەرنىڭكى ئۆيلىرىنى يىقىتىپ، بۇ يەردە ھېلىقى ماقامى ئىبراھىمنى سۆكۈپ، ئاشۇ مىسپەلە تەرەپكە ئېلىپ كەتكەن. شۇ يەردە ئۇنى ئەكېلىپ، ئاندىن كېيىن شۇ يەردىكى بىلىدىغان ئادەملەرنىڭكى مەسلىھەتى بىلەن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ مانا ماقامى ئىبراھىمنى ھازىرقى ئورنىغا شۇ يەرگە توختاتقان. مانا توختاتقان ۋاقتى ئۆزىدە ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ بۇ بولماپتۇ دەپ، شۇ كەبىنىڭكى ئەتراپىدا ئولتۇراقلاشقان كىشىلەرنىڭكى ئۆيلىرىنى سېتىۋېلىپ، كەبىنىڭكى ئەتراپىنى تۆت تام قىلىپ، ئۇنىڭكى ئېگىزلىكى بىر قانچە، يەنى گەز، يەنى 1 گەز، 1.5 گەز ئەتراپىدا دەيدۇ، شۇنداق قوپۇرۇپ، ئۇنىڭدىكى ئاندىن كېيىن شۇ تۆت ئەتراپ ئۇ يەردىكى چىراغنى بەركىتىپ، مۇشۇنداق قىپتىكەن. ئۇنىڭدىن كېيىن ئوسمان رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭ زامانىغا كەلگەن ۋاقتى ئۆزىدە ئوسمان رەزىياللاھۇ تائالا ئەنھۇمۇ بۇ ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ قىلغان بۇ تامنى يەنە بىر ئاز كېڭەيتىپ، ئەتراپىدىكى كىشىلەرنىڭكى ئۆيلىرىنى سېتىۋېلىپ، مۇنداق كېڭەيتىپتىكەن. ئۇنىڭدىن كېيىن ئابدۇللا ئىبن زۇبەير رەزىياللاھۇ تائالا ئەنھۇ كەلگەن ۋاقتى ئۆزىدە بۇنى يەنە بىر قەدەر كېڭەيتىپ، مۇشۇنداق قىلىپ كېڭەيتىش ئارقىلىق، مانا ئۆتكەنكى دەرسىمىزدە دېگەندەك، مۇشۇ مەھدى ئىبن مەنسۇر، مۇشۇ ئابباسىيە خەلىپىلىكى ۋە ئۇنىڭدىن ئالدىدا ئۇمەۋىيە، ئۇنىڭدىن كېيىنكى مانا مۇشۇ ئوسمانىيلار سۇلالىسى، مانا مۇشۇ دەۋرنىڭكى ئۆزىدە مانا مەسجىدىل ھەرامنى، مانا ھازىر ئۇ مەسجىدىل ھەرامنى مانا بىر قانچە زامان بولدى. شۇ ئوسمانىيلارنىڭكى قۇرغان شۇ مەسجىدىل ھەرامنىڭكى ھۇدۇدىنىڭكى مەسچىت شەكلىنى ئۇنا كېڭەيتىمىز دېگەن ئاساستا بۇنى چاقتى ئەمدى. چېقىپ ھازىر مەسجىدى ھەرامنىڭكى ئەتراپى مانا ھازىر مەسچىت ھازىرقى دەۋردە ناھايىتى كېڭەيتىپ، مانا ھېلىقى سەئۇدى پادىشاھلىرىنىڭ نېمىسى بويىچە شۇنداق قىلدى، بۇ مەسىلىلەر ھەم ئۇ. ئەمدى بۇ مەسجىدىل ھەرامنىڭكى ئىچىدە بىز ئەمدى توختىلىدىغان ھىجىر ئىسمائىل دەيدىغان بىر يەر بار. بۇ ھىجىر ئىسمائىل كەبىنىڭكى شىمال تەرىپىدە تۇرىدىغان، ئېگىزلىكى 1.5 مېتىر، 2 مېتىر ئەتراپىدا كېلىدىغان بۇ ھېلىقى يېرىم چەمبەر شەكىلدىكى بىر تام بار. شۇ تامنى مانا ھىجىر ئىسمائىل دەيمىز. ھىجىر ئىسمائىل دەيمىز. ھەم بۇنى ھەتىم دەيمىز ئەمدى. بۇنى ھەتىم دەيمىز. بىز ئەمدى ھازىر توختىلىدىغان مانا بۇ نېمىمىز ئەمدى دەرسىمىز مۇشۇ ھىجىر ئىسمائىلنىڭكى ئۈستىدە بولىدۇ. بۇ ھىجىر ئىسمائىلنى مانا بۇ ئىبراھىم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بىلەن ئىسمائىل ئەلەيھىسسالام كەبىنى تۆت تامنى ياسىغان ۋاقىتنىڭكى ئۆزىدە، شۇ چاغنىڭ ئۆزىدە ئىسمائىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى مانا قوينىيۇ ئاشۇ سولايدىغان بىر قوتاندەك بىر يەر بوپتىكەن. مانا بۇنداق بىر يەر بولغان دەيدۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ كەبىنىڭكى ئىچىدە ئەمەس، كەبىنىڭكى تېمىنىڭكى ئىچىدە ئەمەس، كەبىنىڭكى تېمىنىڭكى سىرتىدا مۇشۇنداق قېپتىكەن. قالغاندىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن بۇ ھېلىقى قۇرەيش قەبىلىنىڭكى، قۇرەيشنىڭكى زامانى كەلگەن ۋاقتى ئۆزىدە مانا كەبىنى باشقىدىن ياسايدىغان بولدى، ئوت كېتىپ ۋە ھاكازا دېدۇق. شۇ چاغنىڭ ئۆزىدە كەبە، مۇشۇ قۇرەيش قەبىلىلىرى كەبىنىڭكى شىمال تەرىپىدىن مۇشۇ 6 گەز 1 غېرىش ئەتراپىدىكى تامنى سەل كېمەيتىپ، شۇ يەردىن ئاندىن كېيىن ئۇنى تۆپە قوپۇرۇپ بولالماي، بۇ ھىجىر ئىسمائىلنىڭكى نېمىسى كىرگۈزۈپ، مۇشۇنداق ياساپتىكەن. ئەمدى بۇنى ئابدۇللا ئىبن زۇبەير رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى زامانىغا كەلگەن ۋاقتىدىكى ئۆزىدە، مانا بۇ ھېلىقى كېڭەيتىۋاتقان، قۇرەيش قەبىلىسى كېڭەيتىۋاتقان، نېمە، كېمەيتىۋاتقان، يەنى بۇ ھېلىقى پارچىنى ئاپىرىپ، شۇ ھېلىقى كەبىنىڭكى شىمال تەرىپىگە مانا بۇنى نېمە قىپتىكەن، قوشۇپ ئۇنى تاماملاپتىكەن. ئەمدى بۇنى ئەمدى ھەججاجنىڭكى دەۋرىگە كەلگەن ۋاقتى ئۆزىدە بۇ ھەججاج، مانا بۇ ھېلىقى ئابدۇللا ئىبن زۇبەير رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ئۇنى شېھىت قىلغاندىن كېيىن، بۇنىڭكى قىلغان ئىشىنى توغرا كۆرمەي، شۇنىڭ بىلەن بۇ قۇرەيش قەبىلىلىرى قانداق نېمە قىلغان بولسا، شۇ بويىچە مانا ئاشۇنداق قىلىپ، بۇنى ھېلىقى شىمال تەرىپىدىن يەنە ئېلىپ، بۇ ھىجىر ئىسمائىلنىڭكى ئورنىغا شۇ يەرگە قويۇپ، ئاشۇنداق قىپتىكەن. تا ھازىرقى كۈنىمىزگە كەلگۈچە مانا بۇ ھىجىر ئىسمائىل كەبىنىڭكى شەكلى مانا مۇشۇ ھالەتتىچۇ بولىدۇ ئەمدى. مۇشۇ ھالەتتە بولغان بولىدۇ. ئاندىن بولغاندىن كېيىن مانا بۇ ھىجىر ئىسمائىل، مانا بەزى ھېلىقى رىۋايەتنىڭكى ئۆزىدە، مانا بۇ نېمە بۇ؟ بەزى رىۋايەتلەرنىڭكى ئۆزىدە ھەتىم دەپ ئاتىلىدۇ. ھەتىم دېگەن ئەسلى ئەرەبچە گەپ بولۇپ، يەنى مەھتۇم، يەنى سۇندۇرۇلغان، پارچىلانغان دېگەن مۇشۇنداق گەپ بولىدۇ. نېمىشقا مۇنداق بۇ ھەتىم دەيدۇ، بۇ ھىجىر ئىسمائىل دېگەن، ھىجىر ئىسمائىل دېگەن ئىسمائىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ تېشى دېگەن گەپ. يەنە ئاۋياتى دېگەندەك، شۇ كەبىنى ياسىغان ۋاقتىدىكى ئۆزىدە ئۆزىنىڭكى مال بىناسى كېرەكلىرىنى ئۇ يەردە نېمە قىلىش ئۈچۈن ئاشۇ يەرگە بىر ھىجىر تاش، يوغان بىر تاشنى قويۇپتىكەن. بۇنىڭكى ئېگىزلىكى بىر قانچە، مانا، گەز، ئۇزۇنلۇقى بىر قانچە گەز دەيدۇ. بۇ شەكىلدە مانا قويۇپتىكەن. ئەمدى بۇ ھىجىر ئىسمائىل مانا ھەتىم دەپ ئاتىلىدۇ. نېمىشقا دېگەن ۋاقىت ئۆزىدە شۇ ئەرەبلەرنىڭكى شۇ دەۋرنىڭ ئۆزىدە كەبىگە سەدىقە قىلغان بىر نەرسە كېرەكنى ئاشۇ ئىچىگە تاشلايدىكەندە، تاشلىغاندىكى زامانلارنىڭكى ئۆتۈشى بىلەن بۇ ئىچىدىكى نەرسىلەرنى مانا بۇ نېمە قىلغان؟ بۇ ئىچىدىكى نەرسىلەرنى سۇندۇرۇپ يوق قىلغانلىق سەۋەبىدىن ھەتىم دەپ ئاتىلىپتىكەن. ياكى بەزى رىۋايەتتە بۇ ھېلىقى ھەتىمنىڭكى ئۆزى مانا كەبىنىڭكى بىر پارچىسى، كەبىنىڭكى بىر پارچىسى بولغانلىقى ئۈچۈن شۇ كەبىدە سۇندۇرۇلۇپ پارچىلىنىپ ئېلىنغان بىر تام دېگەن بۇنداق بىر مەنىدىچۇ بولىدۇ. ئەمدى يەنە بىر ئالىملارنىڭكى، كۆپىنچە ئالىملارنىڭكى، تارىخشۇناس كۆپىنچە ئالىملارنىڭكى دېيىشىچە، مانا ئىسمائىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام 130 يىل ئۆمۈر كۆرگەندىن كېيىن، شۇنىڭدەك مانا ئاپىسىنىمۇ ئاش ھىجىر ئىسمائىل دېگەن شۇ كەبىنىڭكى مۇشۇ شىمال تەرىپىدىكى يېرىم چەمبەر شەكىل تامنىڭكى ئىچىگە دەپنە قىلىنغان دەيدۇ ئەمدى. يەنى دېمەك، ئىسمائىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ قەبرىسى ئۇ يەردە. شۇنىڭدەك ئىسمائىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ئاپىسى بولغان ھاجەرنىڭكى مانا قەبرىسى شۇنىڭكى ئىچىدە بولغان بولىدۇ. مانا بۇ ئەمدى. ئەمدى بۇنىڭغا ئاساسەن ئەمدى يەنە ھىجرى ئىسمائىل ئايرىم بىر تاممۇ يا كەبىنىڭكى بىر پارچىسىمۇ دېگەنلىكنىڭكى ئۈستىدە رىۋايەتلەردە مۇشۇنداق ئىككى خىل رىۋايەت بار. يەنە بەزى رىۋايەتتە بۇ ھىجر ئىسمائىل دېگەن ئىسمائىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ شۇ كەبىنى ياسىغان ۋاقىتتا ئايرىم بىر تام قىلىپ، ئۇ يەرگە مانا ماللىرىنى شۇ يەرگە سولايتتى دېگەنگە قارىغان ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ كەبىنىڭكى تېمىنىڭكى بىر پارچىسى ئەمەس. ئەمدى يەنە بىر رىۋايەتتە قارىغان ۋاقىت ئۆزىدە بۇ، مانا، ھىجرى ئىسمائىل كەبىنىڭكى پاچىسى دەيدۇ. بۇنىدا مۇنداق دەيدۇ، ئەمدى ئائىشە رەزىياللاھۇ تائالا ئەنھادىن رىۋايەت قىلغان بىر ھەدىسى بار. ئائىشە شۇنداق دەيدۇ، مەن بەيتۇللانىڭكى ئىچىگە كىرىپ ناماز ئوقۇشنى مەن ياخشى كۆرەتتىم. شۇ چاغنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام مېنى قولۇمنى تۇتۇپ، مېنى ھىجرى ئىسمائىل بولغان ھەتىمنىڭكى ئىچىگە كىرگۈزۈپ، پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، مانا سىز كەبىنىڭ ئىچىگە ناماز، كەبىنىڭ ئىچىدە ناماز ئوقۇشنى ياخشى كۆرسىڭىز، سىز مۇشۇ ھىجرى ئىسمائىلنىڭكى ئىچىدە ناماز ئوقۇسىڭىز، كەبىنىڭ ئىچىدە ناماز ئوقۇغاندەك بولىسىز، دېگەن رىۋايەت بار. مانا بۇ رىۋايەتكە ئاساسەن، بۇ ھىجرى ئىسمائىل دېگەن كەبىنىڭكى بىر نېمىسى، ئۇ بىر تېمى، بىر پارچىسى. شۇنىڭ ئۈچۈن بۇ پارچىسى بولغاندىن كېيىن بىر ئادەم ئىمامغا ئىقتىدا قىلىپ ناماز ئوقۇغان ۋاقتىنىڭ ئۆزىدە، مانا شۇ ھىجرى ئىسمائىلنىڭكى ئىچىدە تۇرۇپ ئىقتىدا قىلسا، ناماز ناماز ئەمەس. شۇڭا ناماز ئوقۇغان ۋاقىتتىكى ئۆزىدە ھازىرقى دەۋردىمۇ مانا شۇ ھىجرى ئىسمائىلنىڭكى ئىچىدىكى پۈتۈن ئادەملەرنىڭ ھەممىنى چىقىرىۋاتىدۇ ئەمدى. چىقىرىپ شۇ ھىجرى ئىسمائىلنىڭ ئەتراپىدا تۇرۇپ، ئاندىكى كەبىگە قاراپ ئىقتىدا قىلىدۇ. بۇنىڭغا قارىغان ۋاقىتنىڭ ئۆزىدە مانا ھىجرى ئىسمائىل بۇ رەسمىي مانا كەبىنىڭ بىر پارچىسى. شۇنىڭدەك ئەمدى شۇ ھېلىقى قۇرەيش قەبىلىلىرى ئەمدى كەبىنى ياسىغان ۋاقتى ئۆزىدە ئىقتىساد يەتمەي، مانا شىمال تەرەپتىن مانا 6 گەز نەچچە غېرىش ئەتراپىدا كېمەيتىپ قالغان بولغاندىكىن، شۇنى ئېلىپ ئاشۇ قىلىپ قويغان بولغاندىكىن، بۇنىڭ ئېتىبارى بىلەن بۇ ھىجرى ئىسمائىل كەبىنىڭكى بىر پارچىسى بولغان بولىدۇ. مانا ئەلى ئىبن ئەبى تالىپ رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلغان بىر ھەدىسىدە شۇنداق دەيدىكى، پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئەبۇ ھۇرەيرە رازىياللاھۇ تائالا ئەنھۇغا شۇنداق دېگەن. مانا مۇشۇ ھىجرى ئىسمائىلدا بىر پەرىشتە باركى، دەيدۇ ئۇ پەرىشتە، شۇ ھىجرى ئىسمائىلغا مۇشۇنداق كىرىپ ناماز ئوقۇيمەن دېگەن ئاشۇنداق ئادەمگە ھېلىقى پەرىشتە دەيدىكى، مەغفۇرەن لەك ما مەزا فەستەئنىفىل ئەمەلە دەيدۇ ئەمدى. شۇ چاغنىڭ ئۆزىدە ساڭا دەيدىكى، ئۆتۈپ كەتكەن گۇناھىڭنىڭ ھەممىسى ئاللا مەغپىرەت قىلىپ بولدى. شۇنىڭدەك ئەمدى ھەممىنى مەغپىرەت قىلىپ بولغاندىن كېيىن ھازىر قىلماقچى بولغان ئىشىڭنى باشقىلاردىن مۇشتاق قىلغىن دەپ، مانا پەرىشتە شۇنىڭ ئىچىگە كىرىپ ئىككى رەكەت ناماز ئوقۇغان ئادەمگە مۇشۇنداق دەپ تۇرىدۇ دەيدۇ. يەنە شۇنىڭدەك ئەمدى ھىجرى ئىسمائىلنىڭكى يەنە بىر تەرىپىدە تۇرغان يەنە بىر پەرىشتە بار دەيدۇ. مانا ئاسمان زېمىننى ئاللا تائالا مانا ئاشۇ ياراتقان زاماندىن تارتىپ قىيامەتكۈچىلىك بولغان ئارىلىقتا مانا ناماز ئوقۇپ ئۇ يەردىن چىققان ئادەمگە شۇنداق دەيدىكى، مەرھۇمەن ئەن كۇنتە مىن ئۇممەتى مۇھەممەدىن نەبىيەن. سەن ئاللا تائالا رەھمەت قىلغان بىر ئادەم بولدۇڭ، سەن مانا مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ئۇممىتى بولساڭ، مانا ھەقىقىي پاكىز مۇشتاقچۇ بولدۇڭ. سەن ھەقىقىي مۇھەممەد ئەلەيھىسسالامنىڭ ئۇممىتى، مانا پاكىز ئۇممىتى بولساڭ، سېنى ئاللا تائالا مانا رەھىم قىلغان بىر ئادەم بولدۇڭ. سەن ئاللا رەھمەت قىلىدىغان ئادەم بولدۇڭ سەن. ئاللا ساڭا رەھمەت قىلىدۇ دەپ مۇشۇنداقچە نېمە قىلىدۇ ئەمدى. رىۋايەت قىلىنىدۇ، پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشتاق دېدى دېگەن بىر رىۋايەت بار. مانا شۇ رىۋايەتكە ئاساسەن، بۇ رىۋايەتكە ئاساسەن، مانا بۇ ھىجرى ئەسۋەد، مانا بۇ يەنە ھىجرى ئىسمائىل كەبىنىڭكى بىر پارچىسى ئىكەنلىكى بۇ يەردىچۇ بىلىنىپ تۇرىدۇ. مانا ھەسەن بەسرى رەھمەتۇللاھى ئەلەيھىدىن رىۋايەت قىلغان بىر ھەدىسىدە ئىسمائىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۆزىنىڭكى رەببى بولغان مانا بۇ كەبىنىڭكى، كەبىگە، يەنى مەككىنىڭكى ئۆزىنىڭكى ئىسسىقلىقىنى ئاللا تائالاغا شىكايەت قىلىپ شۇنداق دېگەن. شۇنداق دېگەن ۋاقتى ئۆزىدە ئاللا تائالا كەبىدە، مانا بۇ كەبە مەككە مۇكەررەمە بەك ئىسسىق دېگەن ۋاقتى ئۆزىدە ئاللا تائالا مانا شۇ ئىسمائىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا شۇنداق دېگەنكى، مەن سەن جەننەت تەرەپتىن مانا ھىجر ئىسمائىلدا مەن ساڭا بىر ئىشىك ئاچىمەن. بۇ ئىشىكتە مانا ساڭا قىيامەتكۈچىلىك مۇشۇنداق بىر شامال، غىر شامال چىقىپ تۇرىدۇ دەپ مۇشۇنداق بىر رىۋايەت قىلغان. شۇنىڭ ئۈچۈن ئەمدى بىز ئەمدى ھەرەمگە بارساق كۆرىمىز. شۇ كەبىنىڭكى ئەتراپى ئەمدى كىچىك بىر مەيدان، ئەنە ئەتراپى توساق بىنالار بىلەن. شۇ يەرگە كىرگەن ھامان شامال بار ئەمدى. گۈر، گۈر، گۈر شامال چىقىپ تۇرىدۇ ئەمدى. بۇ مانا مۇشۇ رىۋايەتكە ئاساسەن شۇ دېيىلىدۇ ئەمدى. ئەمدى مانا ئوسمان ئىبن ئەففان رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلغان بىر ھەدىسى بار. مانا بۇ ھەدىستە ئوسمان رازىياللاھۇ تائالا ئەنھۇ بىر كۈنى ئەمدى شۇ ھېلىقى ھەجرى ئەسۋەدكە مانا قاراپ شۇنداق دېدىكى، بىزنىڭكى ئۆزىنىڭ ئەسھابلىرىغا، مەندىن قەيەردىن كەلدىڭلار، قەيەردىن كەلدىڭ دېگەن گەپنى سوراپ باقمامسەن، نەدىن كەلدىم مەن؟ دەپ ئۆزىنىڭ ئەسھابلىرىغا شۇنداق دەيدۇ. سورىغاندىن كېيىن بۇلار سورايدۇ. سورىغان نەدىن كەلدىلەر دېگەندىن كېيىن، مەن جەننەتنىڭكى دەرۋازىنىڭكى ئۈستىدىچۇ بولغان ئىدىم. مەن دەپ شۇنداق دەيدۇ. يەنى مەن جەننەتتىكى دەرۋازىنىڭكى قېشىدىن كەلدىم دەيدۇ. شۇ چاغنىڭ ئۆزىدە ئوسمان رەزىياللاھۇ تائالا ئەنھۇ مانا مىزابنىڭكى تەھتىدىكى، يەنى ھىجر ئىسمائىلنىڭكى مۇشۇ ئۈستىدە، كەبىنىڭ مۇشۇ تەرىپىدە مىزاب دەيدۇ، نو دەيدۇ. يەنى نو، ھېلىقى يامغۇر چۈشسە، ھېلىقى چۈشۈپ كېتىدىغان نو، ئاشۇ بىر نو بار، مىزاب دەيدۇ ئەرەبچىدە. مەن مانا شۇ چاغنىكى شۇ مىزابنىڭ تەھتىدە بولغان دەيدۇ. يەنى مىزابنىڭ تەھتىدە بولدى دېگەن، يەنى ھىجر ئىسمائىلنىڭ تەھتىدە بولدى دېگەن گەپ. ھىجر ئىسمائىلنىڭ ئىچىدە بولدۇم دېگەن گەپ. ئانداق بولغاندىكىن، مانا بۇ رىۋايەتكە ئاساسەن، مانا ھەسەن بەسرى رەھمەتۇللاھى ئەلەيھى رىۋايەت قىلغان ھەدىس ئاساسىچۇ ئىگە بولىدۇ ئەمدى. يەنى دېمەك، ئاشۇ يەردە ئەمدى جەننەتتىكى دەرۋازىدىكى ئوچۇق ئىچەردىكى ئاشۇ يەردىچۇ تۇرىدۇ. بىز ئەمدى ماددىي دۇنيا، مەنىۋى، روھىي دۇنيادا مانا ئاللا تائالا بۇنىڭغا ئاچقانچۇ بولۇشىچۇ مۇمكىن. ئەمدى دېمەك، مانا ھىجر ئىسمائىل، مانا كەبىنىڭكى بىر پارچىسى. ئەگەر بىر ئادەم مانا بۇ ھېلىقى ناماز ئوقۇيمەن كەبىنىڭ ئىچىدە دەيدىغانغا، مانا ياخشى كۆرسە كەبىنىڭ ئىچى يەنە ھازىر تاقاقلىق. مانا بۇ ئادەم كەبىنىڭكى ئىچىگە كىرىپ ناماز ئوقۇيتتۇم دېمەكچى بولسا، مانا ھىجر ئىسمائىلنىڭكى ئىچىگە كىرىپ ناماز ئوقۇسا، كەبىنىڭ ئىچىگە كىرىپ، مانا قانداق ساۋاب بولغان بولسا، شۇنداقچۇ ساۋاب بولىدۇ. ھەم شۇنىڭدا ئوقۇلغان ناماز ھەم دۇئا مەقبۇل دەيدۇ. شۇنىڭ ئۈچۈن مانا بىز ھەرەمگە بارغان بولساق كۆرۈۋاتىمىز، شۇ ھىجر ئىسمائىلنىڭكى ئىچىدە ئادەم تېخىمۇ تېخىمۇ مۇشۇنداق ناماز ئوقۇۋاتقان، دۇئا قىلىۋاتقان، نېمە قىلىۋاتقان. بۇ مانا مۇشۇ ھەدىسنىڭكى جەھىتىدىن بولىدۇ. بىزنىڭكى ھازىرقى دەرسىمىز مانا مۇشۇ ھىجر ئىسمائىل، يەنى كەبىنىڭكى شىمال تەرىپىدىكى بولغان يېرىم چەمبەر شەكىلدىكى ئېگىزلىكى مانا 1 مېتىر، 2 مېتىر ئەتراپىدا، بۇنىڭكى ئۇزۇنلۇقى مانا بىر قانچە مېتىر كېلىدىغان مۇشۇ ھېلىقى تاشنىڭكى ئۈستىدە بولغان ھىجر ئىسمائىل، يەنى ھەتىم دېگەننىڭكى ئۈستىدە توختىلدۇق. بىزنىڭكى بۇ قېتىمقى دەرسىمىز مۇشۇ يەرگىچە بولسۇن. يەنە بىر قاتار كۆرۈشكىچە مانا ئاللاغا ئامانەت بولسا. ۋە ئاخىرۇ دەئۋانا ئەنىل ھەمدۇلىللاھى رەببىل ئالەمىن.